مرغي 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 جو ڪمال آ، ٿڌ ۾ مرغي کائينداسي. السلام عليڪم دوستو، ڪهڙا حال آهن؟ خوش آهيو؟ اميد ڪران ٿو سڀئي دوست خوش هوندو. جي مان آهيان توهان جو پيارو دوست رب نواز، توهان ڏسي رهيا آهيو يوٽيوب چينل نواز بلاگ۔ سو دوستو، منهنجي چينل کي لائڪ ڪيو، سبسڪرائب ڪيو۔ سو دوستو، اڄ ڏاڍو خوشي جو ڏينهن آهي۔ سو منهنجي مامي جي شادي آهي، تڙ وغيره ڪيو آهي۔ سو نوان ليا پاتا آهن، ڪپڙا به پاتا آهن۔ سو اڄ خوشي جو ڏينهن آهي۔ دوستو، ولاگ پورو ڏسجو، جيڪي شارٽ شارٽ وڊيو آهن، اسان سنڌين جو رواج آهي، رهڻي آهي ڪهڻي آهي، سو اهو به توهان کي ڏيکارينداسين۔ نڪاح پڙهبو، اهو به توهان کي ڏيکارينداسين۔ جو اسان جيڪو رهڻي ڪهڻي، جيڪو اسان جو رواج آهي، شارٽ شارٽ سٺا سٺا توهان کي وڊيو ڏيکارينداسين۔ سو ان جي ڪري ولاگ پورو ڏسجو دوستو، اسان جو ڪيئن آهي سنڌين جو رواج۔ سو توهان کي مان سٺا سٺا وڊيو هوندا جيڪي شارٽ شارٽ، اهي به توهان کي ڏيکاريندم۔ سو هلون ٿا هاڻي شادي جي طرف۔ سو هوڏي هلي ٿي، ديڳون وغيره چڙهن ٿيون، ماني باني پچي ٿي پئي۔ سو نڪاح به ان کان بعد پڙهبو، سو اهو به ڏيکارينداسين، گهوٽ سان توهان کي ملرائينداسين۔ سو ولاگ پورو ڏسجو۔ سو هلون ٿا هاڻي گهوٽ۔ طاقت ڪونهي ريڊي ٿي، هڪ پاسو دڙو ٿيندو هجي، ماني پاسري ڪيئن ٿو پچائي؟ مرغي ري مرغي۔ مٺائي مٺائي مٺائي، گهوٽ مٺائي کڻي نڪاح پڙهبو۔ گلابو ڀلو به آيو تو۔ قرآن او گلابو ولي فقير، ولي فقير، ولي فقير، ولي فقير۔ هو ادا ڇورا کائي ننڍي ننڍي۔ بابو آ ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت۔ آمنت بالله كما هو بأسمائه۔ وري وارو ايندو ڇا؟ نه مان چري نه۔ پئسا ڪنا کڻا؟ وڏا سڏيو، آو ٻار سڏيا ڪير ٿو؟ ڇورا پئسا، هي پئسن جي ڪڙ ڇورا۔ اري ابو بڪر نه کڻ ڇورا، ابو بڪر، ابو بڪر۔ هريو بند ڪر۔ پاڻي ڪنو آگيا نه سڄو پئسا۔ ڇورا هيڏي به فوٽو اڳيان ڪهڙي؟ ابو هيڏي آ، هيڏي آ۔ ويڊيو بنا، هيڏي آ۔ پر ڇوڙ ڇڏيوڙي ٻار۔ هيڏي آ ڇورا۔ هريو نورو۔ دوستو، سو هاڻي ولاگ ڪيون ٿا اينڊ، خدا حافظ۔